بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے کل میرے بیٹے دی طبیعت خراب ہئی، تہاکوں ݙکھایا ہامی۔ تے کل میں اوندی دوائی گھن آئی ہاں، گردے دا مسئلہ ہے اوندا وی۔ اللہ معاف کرے بس۔ آہدن اللہ پاک تاں غربت ݙیوے، مصیبت نہ ݙیوے، لیکن بس ݙوہائیں چیزیں اساں تاں گھرے ودے ہیں، ہک بیماریاں اچ تے ہک غربت اچ وی۔ تے اللہ پاک کرم کریسی، رحم کریسی اللہ پاک۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ میں ویندی پیاں ہسپتال چا کے، جیڑھے او دوائی کھادی سی رات، رات تاں آرام رہ ڳیا، لیکن سویرے جیڑھے ویلے اٹھے تے الٹیاں لڳ پئن، الٹیاں تے پیٹ درد تے ایݙو گردے درد شروع تھی ڳئے۔ تے ڈاکٹر آکھے مزید تساں ایندا ولا ٹیسٹ کرواؤ، ٹیسٹ گردیاں دا وی کرواؤ، پیشاب ٹیسٹ وی کرواؤ تے الٹراساؤنڈ او وی کرواؤ۔ تے میں ویندی پیاں الٹراساؤنڈ کرواوݨ اپݨے بیٹے کوں نال گھن کے۔ ٻئے ٻال جیڑھے ہن او سکول تاں نہ، ٹیوشن لنگھ ڳئن خیر نال۔ او ٹیوشن توں تقریباً 12 وڄے آسن تے میں ایندی دوائی گھنݨ ویندی پیاں، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال ساݙی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تاں پلیز تساں مہربانی کیتی کرو۔ میݙا اپݨا گلا خراب تھیا ٻیٹھے، تے تساں مہربانی کیتی کرو، ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔ تے اساں گھر کولوں روانہ تھی ڳئے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ روٹی کھاندے پئے سے، آؤ میرے ویورز، کھاندے وے تاں ست بسم اللہ۔ پکھے چلدے کھڑن، شور اونویں ہوسی پکھیاں دے وچ۔ تے بند ہی نہیں سے کر سڳدے۔ گرمی دا قہر ہے، ٻہوں زیادہ گرمی ہے ساݙے کولوں۔ روٹی کھاندے وے تاں آؤ میرے ویورز، کھاؤ میرے نال۔ اساں پکائی اڄ مرغی تے آلو۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ الحمدللہ اساں ول آئے سے ہسپتال کولوں۔ انہیں آکھیا الٹراساؤنڈ کروائے سے تے ٹیسٹ وغیرہ جیڑھے تھئن رپورٹاں، الٹراساؤنڈ والی رپورٹ تاں انہیں چا گھدی ہے تے جیڑھی ٻئی ٹیسٹ والی، ٻئے ٹیسٹ تھئن، پیشاب ٹیسٹ تھئن، او رپورٹ ساکوں ݙتی نے۔ او میں تہاکوں ایں کر کے نہیں ݙکھا سڳدی کیونکہ پٹھے لفظ نظر آندن، اوں کر کے ݙکھیندی ہاں تہاکوں۔ اے سئیں میرے بیٹے دی رپورٹ ہے، بخار ہسی تے انہیں آکھے ورم ہن آندریاں دے وچ۔ تے ݙو انہیں ݙتن، اے ہک سیرپ اے ݙتن ہے تے ہک اے ݙتن ہے۔ ݙو سیرپ ݙتن ہے تے ہک ٻاہروں دا لکھ کے ݙتن ہے سیرپ۔ تے اساں گھن کے آئے سے۔ تے انہیں آکھیا احتیاط کرو، تے گردے درد، زخم وی ہن آندراں دے وچ، تے ٻہوں سارا انفیکشن تھیا کھڑے، تے تساں مہربانی کر کے تساں احتیاط ہی کرو ایندی ٻہوں زیادہ۔ تے اڄ کتویں بار ہے خدا دی، اوں کشے نہیں کھادی گھر۔ نہ او روٹی کھاندے، بس او پاݨی پیندے، جیڑھی کشے جوس وغیرہ اساں گھن ݙینے ہیں تے او پیندے، نہ تاں بس ودے تھیا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، تہاکوں تاں آہدی ہاں ساکوں سپورٹ کرو ٻہوں زیادہ۔ اللہ غربت ݙیوے، ٹھیک ہے، غربت اچ وقت گزر ویندے، شکر ہے الحمدللہ۔ تے مصیبت اچ جیڑھا وقت او اوکھا گزردے، کیونکہ اڄ کوئی کہیں دا کائنی کہ کہیں کوں ݙیندے۔ تے مہربانی کیتی کرو، ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو پلیز، تے لائک ضرور کر چھوڑیا کرو ساݙی ویڈیو۔ تے تہاݙے ہک سبسکرائب کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تے پلیز تساں ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ اونی وار اساں گھر کولوں اݙو ولے ہیں دیہاتی چو، تے اچانک اوکوں درد پئے ڳئے بیٹے میݙے کوں۔ تے اوکوں اساں ولا ایں چھوٹے موٹے ڈاکٹر کولوں گھدی ہے دوائی، لیکن آرام نہیں آیا اوکوں۔ ولا اساں اوکوں اساں کہ مزید ہسپتال ݙکھاؤں۔ ہسپتال اچ ہی اونویں بھا ٻالی ٻیٹھن۔ سرکاری ہسپتال اچ ونڄو تاں فیس ہے، لیکن گھٹ ہے، لیکن ادھی فیس ضرور گھندن۔ اساں ہݨ ٹیسٹ کروانے دے تقریباً 900 روپیہ گھدے نے ٹیسٹ the تے الٹرا ساؤنڈ دا۔ تے اساں او لا کے آئے سے، کیا کروں، مجبور ہیں، کیا کر۔ اݙے میں تاں نہیں ویندی، اݙے پکھے چلدے پن، شور آندے ویڈیو دے وچ۔ تے ٻال وغیرہ، وݙا بیٹا میرا کارٹون ݙیہدا پیا۔ زیادہ ہے، حد مکائی کھڑی ہے گرمی۔ اے ݙیکھ۔ ہݨ ہی کشے نہیں کھاندا، ہݨ اساں جوس منگوا ݙتے، او جوس پیتے سی تے اساں ہک دوائی کھوائی ہے، کشے نہیں کھاندا۔ تے زخم ہن ایکوں آندراں دے وچ، اتھائیں زخم ہن سارے ایندے، اے تک۔ امی میݙے ݙیکھاں۔ تے ماشاءاللہ او فیضو بھی آئے کھڑے۔ میں گھر دو آئی ہاں تے فیضو کھیر گھنݨ لنگھ ڳئے۔ او ہݨ آئن کھیر گھن کے۔ اے کیا ہے، چاول کہیں خیرات ݙتی ہے؟ ہیں؟ کہیں ݙتی خیرات؟ ڈاکٹر دینو کیتی پیا۔ واہ جی واہ۔ ہک چاہ پتی تے میں آکھیا ݙو ݙے۔ ہک ݙیندا پیا، میں آکھیا بند کراں میں۔ اچھا، ݙو گھن۔ تے ساݙے ہمسایہ ہے ایݙو، کون؟ ڈاکٹر دینو۔ تے انہیں خیرات کیتی، اللہ انہاں دی منظور قبول کرے خیرات۔ تے میرا خاوند تاں اونویں ڳئے اچانک سامان گھنݨ، دودھ وغیرہ گھنݨ، تے اوں ولا شاپر چا ݙتن ݙو۔ اوں آکھے ونڄو کھاؤ۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ تے تہاکوں شور آندا پیا ہوسی پکھیاں دا، کیا کروں، مجبوری ہے، گرمی ٻہوں زیادہ ہے۔ اے ݙیہدے پئے ہوسو ٻالیں دے پسینے ݙیکھ واہندے پئے نے۔ اتنا فل گرمی ہے، اے ݙیکھو۔ اے وی مویا ٻیٹھے ایݙو گرمی دے۔ گرمی ہے بھلا تھی، گرمی ہاں بڑی، میں او تاں ڳیا، میں پڄ کے ٻہوں زیادہ گرمی ہے۔ تے تہاکوں جھاڑی ݙکھینی ہے، جھاڑی بݨیا ودے۔ ݙیہدے پئے وے جھاڑ ایݙو بݨیا ہویا وت ہٹ ڳئے۔ تے گرمی اتنا زیادہ ہے، ٻی جا تے شاید بارش ہے تے ساݙے کولوں سخت گرمی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ السلام علیکم میرے جگرو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہی وے، خوش راضی وے؟ ہݨ تک گھر والی دوائی کریندا رہ ڳیا، اللہ خدا خیر کیتی ہے، ایندو آرام آ ڳئے۔ ہݨ نکا ٻچہ ہے جیڑھا، اوکوں اوندی دوائی شروع تھی ڳئی ہے۔ اوندا پتہ نہیں لڳدا میکوں کہیں کوں کہیں دا۔ اڄ ایندا الٹرا ساؤنڈ ونڄ کرایا میں، انہاں آکھیا کہ ایندے رڳے ورم ہن، سارے ورم ہن۔ تے کھاندا پیندا ہی کشے نہیں۔ کھاندا پیندا وی کشے نہیں پیا، جوس کہندے نے، او جوس نہیں پیندا۔ اساں پریشان ہیسے بہت زیادہ۔ انہاں آکھیا جوس پلا ایکوں۔ میݙی وی دوائی حالے تک چلدی پئی ہے، میݙی دوائی وی چلدی پئی ہے حالے تک۔ شروع تھی ڳئی ہے، بوتلاں ݙیکھاں میں ݙکھائیاں تہاکوں۔ ڈھڳ لڳیاں پئن دوائیاں، اڄ دوائیاں اتنا مہنگائی تھی ڳئی ہے، حد کولوں زیادہ، کشے بندہ گھن نہیں سڳدا۔ ہک سیرپ اساں گھدے سے 350 دا، خالی سیرپ ݙتے نے اوندا نکے دا۔ کیا کروں، پریشان ہے، کوئی ساݙی ویڈیو کوں تساں لائک ایہو کرو۔ شیئر کیتا کرو، بہت زیادہ شیئر کیتا کرو۔ اساں ذلیل ہاں، میں اللہ خدا ایہو نہ ݙیوے مصیبت کہیں مسلمان کوں۔ میں تاں پریشان ہاں، ٻہوں پریشان تھیا وداں۔ ہݨ تک ایندی دوائی کیتی ہے، مجھاں صحیح نہیں تھئی۔ ہوں وت او نکے دی طبیعت خراب تھی ڳئی، ہݨ تاں اے تاں میں ݙسے نہ بھئی جی کیوں کر۔ اڄ ڳئے جیڑھے ویلے انہاں الٹرا ساؤنڈ کرائے سئیں۔ انہاں بھئی دے رڳیں تے ورم پئے کھڑن سارے۔ او نہ کجھ کھاندے نہ پیندے، میں تاں ایں پریشان جو کجھ کھا ہوا تاں نہ، میں کوئی نہیں کھاندا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے میں پکیندی پئی ہاں چاہ۔ اے آہدا ٻیٹھے چاہ پکا، میں چاہ پکیندی ہاں۔ میݙے سر درد، سوچ سوچ، دماغ سوچ سوچ خالی تھیا وے کہ جو۔ تے ٹائم تھیندا پیا 3:30 دا، میں ایندی چاہ پکا کے نا ول اے ویسی اپݨے کم تے، تے ساݙی ویڈیو دے نال جڑے۔ میݙی دھی لاݙو بݨی کھڑی ہے، منہ تاں کل ونڄ چا ملی سی، آہدی اللہ کولوں دعا منگدی کھڑی ہے بارش آوے۔ جھڑ ایݙو ہے سہی لیکن ہے دور حالی۔ تے آہدے کھڑن لاݙو لاݙو کی منگدی؟ او آہدی ہے فصل ہے خدا دا، مینہ منگدی۔ ہاں ہاں، تیݙی اللہ منظور کریسی دعا، آسی بارش۔ دعا ہی منگو دا، ہتھ کھڑے کر کے دعا منگو دا۔ دعا منگو ہتھ کھڑے کر کے۔ اللہ بارش ݙے، اللہ پاک، میرا سوہݨا اللہ بارش ݙے۔ اللہ پاک سوہݨا اللہ بارش ݙے۔ ݙیہدے ہیں سئیں اڄ بارش آندی ہے یا نہیں آندی، ݙیکھو۔ واہ جی واہ، واہ جی واہ، ٻالیں دی سݨ کے اللہ پاک نے بارش ݙیندے پئے، اللہ پاک بارش ݙیندا پئے۔ ݙیکھو، اے ݙیہدے پئے سو تلے بارش شروع تھی ڳئی ہے ساݙے کولوں۔ تہاݙی دعا منظور تھی ڳئی، اللہ پاک منظور کر ݙتی ہے۔ ایݙے کراں تیݙی مامی ہوݨی ٻیٹھن پروں۔ ٻالیں دی دعا منظور قبول تھئی ہے، شکریہ اللہ دا کرو، اللہ پاک دا شکریہ ادا کرو۔ اللہ تیݙا لکھ لکھ شکر ہے میرا مالک۔ ٻال خوش تھئے ودن بارش اچ، بارش زیادہ کائنی، ہلکی ہلکی ہے، لیکن میݙا ہک بیٹا جیڑھا مایوس تھیا ودے، او شودا کھیݙدا نی، او ستا پئے۔ کھڑ ݙکھینی ہاں تاں میݙا بیٹا شودا اے ستا پئے۔ اے حالی نہ کھیݙ سڳدے نہ کجھ، شودا پئے تھیا۔ امی، بارش دانے؟ ہیں؟ دانے بارش اچ۔ تے ماشاءاللہ ہلکی ہلکی بارش آندی پئی ہے تے ہلکی ہلکی ہوا وی ہے ٹھڈی ٹھڈی۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ ٹائم تھیندا پیا تقریباً 5 دا۔ تے اڳلی ویڈیو تک ولا ملسوں، جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ تے ساݙی ویڈیو کوں بہت زیادہ شیئر کیتا کرو، ولا ولا میں آہدی ہاں، اچھا نہیں لڳدا ولا ولا آکھݨ۔ تے ساݙی ویڈیو کوں بہت زیادہ شیئر کیتا کرو، ولا آہدی ہاں دوستو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے سڄݨیں تک نہ پہنچے۔ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تاں پلیز ٻہوں زیادہ سپورٹ کرو ساکوں۔ جھڑ گجدا ودے۔